توجہ کریسو۔ کجھ لفظ الفت توں گھول تاں ݙیکھ، کجھ لفظ الفت توں گھول تاں ݙیکھ، کوئی پیار دی ٹھمری چول تاں ݙیکھ۔ کجھ لفظ الفت توں، اے تیݙے واسطے جیڑھا کھلے۔ جیویں۔ کجھ لفظ الفت توں گھول تاں ݙیکھ، کوئی پیار دی ٹھمری چول تاں ݙیکھ۔ تیݙے منہ ماکھی دی چس ہوسی، ہک وار سرائیکی ٻول تاں ݙیکھ۔ ہک چھوٹا جیہا قطعہ نال شریک کریساں۔ کوڑ وکدن، پلال وکدن، کوڑ وکدن، پلال وکدن، ایں جڳ تے سارے دلال وکدن۔ جݙاں دی غربت وطن تے آئی ہے، غریب لوکاں دے ٻال وکدن۔